کدا حضرت بابا جی سے پیشندن مولانا اسدالله سے پلاس کی اونے وا او دی پنا غلار روان شو او دغه مدرسه جاری وساتلا او دغه درسونه جاری وساتلا دی پخپل مقصد کے کامیاب دی بابا جی مرن دی جب دے دے کما اسدالله سے اپنا شی گڑوڑ شو گاڑی تے چپا شو مدرسہ تے خدای مکہ شل شو درس حدیث خدای مکہ شل شو پتہ لگے دے چھ بابا جی بار خلقو کی روحانی بچوں کی خجب دے دے خدل تا بابا جی جنازہ پلا ہوا تا مر شو دا یاد اسا تے ذہن کے دا بابا جی کامیابی دا مولا کامیابی دا دے جدار مشن باقی پاتے شی دا اگر مشن پدے بانے اون دری گی دا رسول اللہ مبارک مشن سرے قرآن و سنت و مت تا رسول اچھا پلا اس کے غشتے دے مانا تاسو جواب رکھے دا خدمت دا قرآن سب کئی علماء کئی دا خدمت دا قرآن سب کئی خدمت دا حدیث انہاں سب کئی اور دن دنیا لگیا دا خلے چھ پاکی پا مولے پا کئی کنزل چھ کئی مولاتے کئی خدای نہ ہوئی رہ گیا خدای نہ ہوئی رہ گیا دا علماء قدر کئی دا علماء لاسون اخکل کئی دا علماء لمنی انی سے علماء تا دعا گانے کئی قسم دا اللہ پا ذات جنن زمان اس تا ایمان دا علماء دا برکت دے ممکنن خدای پیجنو چی اللہ واحد دے وحدہو لا شریک لہو لفظ مونگ استعمالو او نن مونگ رسول اللہ مبارک پیجنو خاتم النبیین پیجنو او نن مونگ منسک و روجی نسو او نن مونگ گیری پری خیری لما پا خدای قسم دا دا علماء مبارک دے قسم دا دا خلو مونگ خو رسول اللہ مبارک لیدے ندے مونگ خو اللہ لیدے ندے دا خدای علماء پا مونگ پیجن دلے دا دا پیغمبر حدیث سنت خدا خلق منترسی دا دین خود دی خلق منترسولی دی دا نبیوی اخلاق خود دی خلق منترسولی دی دا لار خود دی خلق منترسی دا کرے دا تجی رسول اللہ مبارک تا پکم پاٹلے روان استاغ پاٹلے ملا دا